لكن شهادات الأشقاء العرب بالأهلي ودوره وقيمته وتأثيره في البطولة العربية يمكن لا يخلو تصريح لأي نادي عربي مسؤول لاعب إلا ويحمل كل التقدير للأهلي وقوته ومكانته وجمهوره. مدرب المريخ السوداني دييجو جارزيتو تحدث عن الأهلي كأحسن فريق وتقديره تمام كمان لحسام غالي. نشوف قال إيه. عايز اساله عن تقييمه ايه للفرق الدوره، مين الفرق اللي عجبته في الدوره؟ هذه سوت امبريت انتربريتاسيون بور لي زيكيب كي اون جوي دون سات كوب تورنوا وي اي كالي لي ميور ايكيب كي تي لو. Bon, pour moi, la meilleure équipe, c'est Ali Duquerre, hein, qui joue au football, qui est puissante, qui est technique, qui a beaucoup de qualités, parce que bon, ils ont 11 joueurs, et même plus, il y a un banc de touche qui est bien fourni, de très bons joueurs. Je pense que c'est elle qui va gagner, si la logique est respectée. بالنسبه لي يعني احسن فريق عجبه يعني فريق الاهلي المصري، يمتلك يعني خامات، يمتلك لعيبه محترفين، يمتلك يعني حسن اداره وحسن يعني تنظيم سواء كان فنيا او برا. يعني انا بتوقع انه الاهلي المصري هو المرشح الاول انه هو يكسب البطوله العربيه. مين من اللاعبين عجبه في الاهلي المصري تحديدا؟ كي الجوار كي بلي بون هو الاهلي. Bon, le meilleur, c'est le capitaine. Hein. Je pense que c'est un joueur qui peut jouer en Europe, soit en première ou en deuxième division en Europe. Maintenant, bon, je ne sais pas quel âge il a, mais bon, c'est un très très bon joueur. Le capitaine de l'Ahli, Hussam Ghali. Hussam Ghali. Il est supposé que le joueur joue en Europe, il a des capacités, il a des capacités qui lui permettent de jouer en Europe. حسام عنده 34 سنه وما زال بيدي، ودلوقتي النادي الاهلي عايز، ولعب في اوروبا قبل كده، لعب في فاينورد، لعب في توتنهام، لعب في انديه كتيره في اوروبا، لعب في النصر السعودي كمان. الذي لا 34 حسام الى جوي ابون العربي السعودي لدي زيكيب اوسي اوروب اسكي بي دوني اونكور. Bon, je pense qu'en Europe, non, ils ne prendront pas. Hein, à 34 ans, ils ne vont pas prendre un Africain donc un Égyptien. Donc. Est-ce que tu demandes de prendre Hussam Ghali pour jouer au Marie? Est-ce que tu le prends ou non? Ah bah je le prends tout de suite, oui. Je le mets avec moi. Ma hantez rola de giga, hachilo maaya tawali. Hachilo maaya. يعني دييجو مدرب المريخ السوداني راجل مش من البلد دي، واللي بيترجم له برضه مش من البلد دي، والاجابه واضحه. الأهلي الأكثر تنظيما داخل الملعب وخارج الملعب، قدر يشمها. ثم أحسن لاعب في تقدير الكابتن حسام غالي الذي يستطيع أن يخطف الأبصار في كل مباراة هامة يشارك فيها ولا يخطئه البصر. ولكن مش بس دييجو، أنا قريت لصالح سدير وشفت له تصريح إنه الأهلي أحسن فريق وهو المرشح الأول وحسام غالي أحسن لاعب. إذن المسألة لما تتكرر، صالح سدير ده كابتن العراق ومهاجمه التاريخي وبرضه لعيب مخضرم 35 سنة أو 36 سنة. الدنيا مومنت اوف تروث، لحظة الحقيقة. بالظبط. تلاقيها من المنافس، تلاقيها من المحايد. هتلاقيها كتير النهاردة. هتلاقيها كتير النهاردة. سيبوكوا بقى من الهري والنفسنة، احنا بتوع التسعين بعد الفاصل.